طيب انا عايز اشوف الهوم ورك الاول. نجيب الصح. في حاجه وقفت قصادك في الهوم ورك؟ فيه أدم خان وارك طب خلاص بصي صوري وبعتيهولي على الواتساب زي المرة اللي فاتت، وانا هبص لو في حاجة اي مستيك. انا بس عايزة اعرف في حاجة وقفت قصادك؟ حاجة وقفت قصادك؟ في حاجة وقفت قصادك؟ في حاجة وقفت قصادك حسيتي ان هي صعبة؟ لا مش كله أي تمام؟ حاجة. لا مفيش ولا اي حاجة؟ اه طيب النهاردة ان شاء الله هناخد we are going to take the missing in the subtraction. Missing in the subtraction is called subtrahend. خلاص؟ ايه subtrahend ده؟ هنعرف دلوقتي. اوكي؟ اوكي ايه؟ تمام. We are going to take the missing in the subtraction. اوكي؟ ثانية واحدة بس. احنا قلنا قبل كده ايه، عشان عايزه اتكلم في حاجه صغيره، ان لما يكون عندي ميسنج في الاديشن بنقول عليه ايه؟ فاكره كان اسمه ايه؟ If I have missing in the addition operation like this, like this, when I say 15 plus what give me 15, we say this is called addend. This is called addend. It's called أدنت addend, and this is called addend. فور Addend, and this أدنت is called the sum. أم The sum. Okay. أم تمام؟ طيب ناخد تمام. بقى لما ميسنج في الماينس، أعمل إيه في الماينس؟ It's easy and it's very close to this idea. فاكرة كنا بنعمل إيه لما يكون عندي ميسنج؟ ميسنج في الأديشن كنا بنعمل إيه؟ نعمل ايه؟ Count after the small, count after the small to reach the big. Count after the small to reach the big. ده اللي كنا بنعمله. طيب انا عندي هنا دايما في الماينس اوبريشن هو ده البيج. بعد كده ان شاء الله هنتعلمها على اوسع شويه، هناخد حاجه اسمها دبار. دبار دبار لاين. يعني ان شاء الله قدام شويه هناخدها بطريقه اسمها البار لاين. دلوقتي عايزين نعرف ان دايما دايما البيج بيبقى هو الصم. البيج في الاديشن بيبقى هو الصم. اما هنا البيج في السبتراكشن بيبقى بيفور ذا ايه؟ بيفور ذا ساين، يعني اللي قبل علامه الماينس، هو ده البيج. هو ده مين؟ البيج. يبقى دايما بعمل سيركل كده وبكتب عليه بيج او بي. بي يعني ايه؟ بيج. يبقى ده ايه؟ سمول. This is small and this is small. Again, always in the subtraction operation, the big is before the minus. البيج هو اللي before الماينس. And this is small and this is also small. So I'm going to count after the small to reach the big. يعني أنا المرة دي هعمل count من بره لجوه. After the small to reach the big. Again, after the small to reach the big. هعمل إيه هنا يا آية؟ تعالي ناخد واحدة سهلة شوية. تعالي ناخد واحدة. Okay. تعالي كده يا آية. Let's see how can I solve this problem. بص يا ايه، where is the big now? I have 13 minus what? Give me 5. Where is the big now? This or this? Where is the big? Always the big is before the ايه؟ ايه؟ لا ايه where are you؟ حاضر. ايه؟ لا انت رحتي فين؟ أنا معاكي انا مش شايفة حاجة. حاضر. سن
طبيعية لو انت شايفاني. This is the big بس ده بيك. and this is the small. After the small to reach the big. يلا after the small. After five. Count after five. فاكرة بنوصل بيك بنعمل ايه؟ بنعمل كده. With my leg or with my other hand. خلاص؟ With my leg. بخبط كده برجلي. يلا. After five to reach 13. After five. ريتش After تي five. Six. ريتش يلا after five. سكس تي لا after five to reach 13. After five. ريتش Six. After five. افتح Six. سكس Seven. سبعة ايت ناين Eight. تن لفن توان ثيرت 13. What is the number on your hand? ثانية نص ماشي again يا حبيبي. Again. After 5 to reach 13. Count after 5. Close your two hands. اقفل ايدك الاثنين. يلا. Count after 5 to reach 13. عدي معايا. وانا هعملك كده. يلا. When we reach 13 انا اللي هخبطك. يلا يلا يا ايه. After 5. 6 6. 7 8 9 10 11 11 12 12 13 13. What is the number in your hand? How many fingers? 8 8. Yes, I'm going to write 8 here. That's right. Bravo. I'm going to write 8 here. قولي لي A. The arrow from what to what? This is the big and this is the small. The arrow from the small to reach the big. هنوقف عند ال small to reach the big. يلا after 9 to reach 15. After 9. يلا after 9. 10. 10 11. 10 12 13. 14. 15. لا انت عديتي كتير قوي. اقفلي ايدك تانية ايه. Close your hands. Again. After 9. 10 11 1 30 13. 15 14 16 15. 15 15. لا شيل الفينجر الزيادة ده. 15. احنا كده خلاص وصلنا ل 15. How many fingers you have? 6 Yes, 6. That's right. Now, I don't need to count after 10 to reach 18. It's very easy. After 10 to reach 18. Yeah. From 10 to 18, how many fingers? 10, 11, 12, 30, 40, 50, 60, 13. 70, 80. 18. Huh? 15. What is this number? 8. 8. Hey, I'm going to finish this. I'm going to train you again on the teen numbers. Okay. From 10 to 12, it's very easy. It's like 12 minus 2. It's like 12 minus 2. 12 minus 2 equals what? It's very easy. 15. From 2 to 12 means 12 minus 2. It's very easy. خلاص بقى انا عرفت count from the small to the big means subtraction. كأني بعمل minus. يلا 12 minus 2 هي ايه؟ Equals what? 12. أخذنا منها 2. It will be what? أخذنا منها تو It will be 12. طب خلاص نعملها بطريقة تانية. ايه 2 minus 2 2 minus 2 والزيرو 0 1 minus if there is any digit here 1 1 what is this number 10 10 يبقى لو لقيت this is very big and this is small very small I can make subtraction directly without counting it will be a better way or we can count it quickly or can find it quickly okay okay now 10
and 5. After 10 to reach 5 or 10 minus 5. If I can say after 5 to reach 10, it's right. Or I can 10, I say 10 minus 5. Put 10 in your hand, 10 on your hand. I can, بصي يا آية, I can solve it, بصي آية تاني عليا. I can solve it like this, 10 minus 5 or after 5 to reach 10. Both of them are right, الاتنين صح. ممكن أقول له after 5 to reach 10 or 10 minus 5. يلا, 10 minus 5, put 10 in your hand. Put 10 on your hand. 10 on your hand. Take 5 away. Take 5 away. خبي 5. What is this number? 5. عايز أعلمك برضو على حاجة مهمة قوية إيه. Then check your answer. يعني check my answer. يعني بتأكد من الأنسر بتاعتي. Is 10 minus 5 equal 5? Yes or no? Yes. Yes. No. Is 12 minus 10 equals 2? Yes or no? Yes. Yes. 18 minus 8 equals 10? Yes. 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 15 minus 6 equals 9? Yes. Yes. And so. Yes. And so. Let's see another problem. Let's see another problem. احنا كنا سيبنا هنا حاجات في السبتراكشن. عايز اوريك الفرق اما بنعمل ماينس امتى ولما بنعمل كاونت افتر ذا سمول تو ريتش ذا بيج. لما يكون اسهل يا ايه, هي شايفه كده حبيبي؟ طيب اما بيكون اسهل لي ان انا اكاونت افتر ذا سمول تو ريتش ذا بيج بعملها, ولما يكون اسهل اعمل ماينس بعملها. طيب كان اي بوت 12 اون ماي هاند, اقدر اطلع 12 اون ماي هاند؟ كان اي دو ذس؟ اه ازاي يعني 12 on your hand? How many fingers you have? انا كل اللي عندي 10 fingers. هو انت ربنا خلق لك 2 fingers زياده عننا ولا ايه؟ وريني كده اتاكد بس. لا لا ده انت تمام اهو 10 اهو. يبقى ما عندكيش another 2 fingers. يبقى then I am going to count from the small to the big. يلا. After 5 to reach 12. After 5. يلا count after 5. Yes. Close your hand. Count after 5. Yes. Six, seven, eight, nine, 10, 11, 12. لا اجين يا اي, كلوز يور هاند, كلوز يور هاند. ايوه ايوه دول كام دول؟ ايوه 6, 7. ايوه 7. برافو عليك, يبقى 7. شطوره يا اي. طيب 19 minus what give me 12. ممكن اعملها كده, بص يا اي, لما يكون ده بيج كده very big I can do it like this. ممكن اعملها كده 19 minus 12, ممكن اعملها كده 19 minus 12 or count after 12 to reach 19. طب احنا لو عملناها كده يا آية, 9 minus 2, put 9 on your hand, 9 on your hand, طلعي 9 كده على ايديكي, take 2 away. 7. What is this number? برافو عليكي 7. 1 minus 1, 1 minus 1, that's right 7. شطور. زيرو, شطورة. طيب it's the same way if we count after 12 to reach 19. طب تعالي كده نعمل counting after 12. بس أنا قبل ما نعمل counting after 12 قولي لي كده 10 11. أنا مش عايز أعمل counting دلوقتي, أنا هعدل الكاميرا كده. تمام. يلا after 10, after 10, 11, 10, 20, after 10, 11, 11, 12, 12, 13, 13, 30, 40, 13, no, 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 15, no, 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 15, yes, 16, 15, 16, 17, yes, 17, 18, 18, 19 18, 19, and 20 or and 20. Okay. 20, طيب مش عايزاكي بقى تغلطي and تاني. 20, okay. Okay.
after 12 to reach 19. You said 7. Okay. 17 minus what give me 17? It's very easy. 17 minus what give me 17? 17 minus 1 is 17. It's the same number. يبقى إيه؟ minus إيه؟ أخدنا منها حاجة؟ Did you take any number or anything? ها؟ زيرو. جميلة أنت، برافو. برافو. The last one. 20 minus what give me 9. After 9 to reach 20. After 9 to reach 20. يلا after 9. After 9 يا أي. After 9. 10 11 10 11 12 هم 13 هم 14 15 16 16 17 ايه 18 19 19 ايه ده؟ 20 20. ده انا محتاجة another finger. ازاي ده؟ after 9 to reach 20. ده انا بعد ال 10 محتاجة another finger. after 10 another finger. ايه ده؟ يبقى 10 and another finger it will be what؟ 11. ده انا بعد ما عملت ال counting طلعت 10 و finger تاني، يعني 11. it means 11. it means 11. okay؟ اوكي طيب let's see this problem. Let's see this problem. احنا كده خلصنا الجزئية دي، وهناخد البروبلمز دي الستوري بروبلمز زي ما اتفقنا، وبعد كده هنقوم واخدين الاسسمنت اللي احنا ايه اتفقنا ان احنا هناخده ان شاء الله المرة دي. هنشوف الستوري بروبلم ونحل في المعاصر شوية، وبعدين ناخد الاسسمنت. اوكي let's read يا اياد بروبلم. اتين اتين التيم اتين سكورد عطينا سكور 13 goals 13 جولز in the first round. the first يعني round في فريق عمل 13 goals in the first round، يعني في الايه؟ في الشوط الاول خلاص. and scored some goals in the second round. انا ما اعرفش how many goals ده عملها in the second round، انا ما اعرفهمش. the total goals total ماشي total means it will be ماشي plus or minus. توتال بلس توتال يعني الساين ايه؟ برافو عليكي، بلس. In the two rounds equals 19. يعني انا عندي هنا two rounds. نمبر The first round يعني ايه؟ الشوط الاول. ف second round يعني الشوط الثاني. كلهم كانوا كام جول؟ How many goals؟ How many goals؟ 19. How many goals؟ 19. برافو عليكي، 6. اللهم صل على، اللهم بارك. برافو برافو. 6. The answer 6. انت عديتيهم؟ شطوره. يبقى after 13 to reach 19 6. شطورة يا آية، مبسوطة منك خالص. برافو يا قمر. next question next question. احنا عملناها دي في المعاصر، هي يلو فيش وريد فيش صح؟ عملناها المرة اللي فاتت مش كده يا آية؟ آدم لو كان عنده يلو فيش وريد فيش. let's see another problem. تعالي ناخد واحدة تاني. There are 14 carrots. Bunnies ate some of them. I have 14 carrots. طيب 14 carrots يعني 14 اهم 14. 8 يعني ايه؟ هم لما 8 يعني هو اكل منهم شويه. في عندي هنا bunny، في عندي ارنب او rabbit. ate some of the carrots، اكل شويه جوز. تمام؟ طيب يبقى كانوا كام واحده؟ 14 carrots. and he ate some of them. يبقى minus ولا plus؟ هنا في كلمة how many are left. minus. برافو. يبقى minus what؟ I don't know. أنا مش عارفة هو أكل كام واحد، بس الباقي في الباسكت 7 carrots and ate some of them and 7 carrots are left. يبقى the left 7. the left is 7. seven okay. طيب يبقى 14 minus what equal 7؟ after what؟ after 7 to reach 14.
فاكره ما كنا بنقول في الماينس افتر 7 تو ريتش 14، هو ده البيك. يلا افتر 7 تو ريتش 14 خدناها في الدبلز، ممكن اجيبها منتل. بعد 7 8 9 10 11 12 13 13 14 14 what is this 7 number؟ برافو 7 عليك 7. اكسلنت اكسلنت، برافو برافو يا اي. Let's see this problem. There were 20 boys on the field. Field اللي هو المكان اللي فيه خضره وزرع وكده. Okay. Some of them were left. يعني في شويه منهم قاموا. يبقى انا عندي كان كلهم كانوا 20. Were left يعني شويه قاموا. يبقى ماينس ولا بلس؟ ماينس ماينس اور بلس؟ ماينس. ماينس ماينس وات؟ برافو. ايكوالز 11 boys were still، يعني اللي فضلوا قاعدين 11. يبقى this is all the number of boys. Some of them left، شوية منهم قاموا. أنا عايز أعرف كم واحد. How many boys are left in the field? 11. يبقى how many boys left؟ كم منهم واحد قاموا؟ كم still 11؟ How can I solve this problem? Count what after A؟ After 11 to reach 20. يلا after 11. 12. 12 13. 13 14 13. 15 13. 16 17 13. 18 19 13. 20 20. What is 9 number 9? 9 Excellent. 9 Excellent. 9 Excellent. Yes, I heard you. Bravo, 9. Okay, I hear you. أنا سمعت. Let's see another problem. دي هنشوف هنعمل بلس ولا ماينس، وبعدين هناخد الايه؟ هناخد ال، انا عايزه الاسسمنت لما تبقى لسه بقى لنا 7 minutes، وناخد الاسسمنت عشان عايزاكي تعاودي تحلي الاسسمنت in 30 minutes in half an hour. Read with me. علي has أميس احنا اخدنا ديت احنا خدنا دي بتاعت علي، خدناها قبل كده. طيب خلاص، طب وريني بقى المعاصر. يلا شومي المعاصر بوك. فاكره ما قلنا احنا كده الحمد لله we have finished all، we have finished all the all the unit. خلصنا اليونت كلها. في عندي حاجه اسمها assessment on the unit. I have assessment on the unit. هاتي المعاصر كده، احنا عندنا assessment on the unit. ميس قولي يا حبيبي، قولي فين الصورة راحت فين الصورة راحت فين؟ أنا هنا أهو، أنا معاكي أهو، الصورة موجودة؟ ما فيش يا ماما فين الصورة خلاص جات في عندك assessment يا آية مش كده؟ طب بصي أنا هجيبه، اديني ثانية بس أجيبه من على المعاصر خلاص عشان أبقى شايفاكي بتعملي إيه. دقيقة واحدة بس. أوكي؟ One, two. على بال ما اجيبه من على المعاصر كده قولي لي 11 12. يلا 11, 12. ايه ها No. 13 13, 14, 15, 17, 16 16, 17, 15, 19, 20. 20 19 20 or 20. Okay again معلش يا اي 11 12 30 40 13
16 19 19 20 20 That's right. The last time آخر مرة عشان لسه برضه بتلخبطي فيها معلش يا آخر مرة The last 11 time 12 13 14 15 16 17 18 19 20 برافو عليكي اكسلنت انا لقيت لك اسسمنت على يونت 1 برضو هنعمله ان شاء الله مع بعض بس ماشي الاهم عندي دلوقتي اسسمنت اللي على يونت 2 ايه ايه لقيت لك اسسمنت لقيت لك اسسمنت اي فاوند اسسمنت اون يونت 1 لقيت لك اسسمنت على البار جراف وعلى البيكتوغراف بس يونت 2 فيها اسسمنت يعني عامل الاثنين عندك بيج المعاصر بيج 85 اند بيج 86 لا عندي 84 85 سوري 84 and 85 84 and 85 okay we're going to solve them together okay اوكي هعمل شير دلوقتي للاسسمنت اللي هي بيج 84 اوكي نبدأ تاني ميس شفتيها جبتي البيج بدي 84 84 اوكي اوكي اللي هي بتبدأ ب 7 بلس 8 isn't it ايوه هي دي yes this page page 84 the first question can you see the page Can you see the page? هيا هيا can you see the page? Page 84؟ طب أنا عاملة لها شير شايفاها حبيبتي؟ طيب حليها بقى من عندك يلا. Tell me the answer. 7 plus 8. السفن وهي هم الاثنين لما يجوا بعض يبقى وان أنا مش سامعاكي يا حبيبتي. لما لو جمع لو عدينا بعد السفن هنلاقي ايه يبقى نكتب وان لا كويس ان احنا عملنا المستيك ده قدام مستر مين استني بقى لما ابص لك بص بص يا ايه هنا في ميسنج حبيبي هنا في اي ميسنج بص يا ايه ايه لا مفيش هنا ميسنج يا ايه يعني ايه هنا مفيش ميسنج يعني دي بلس عادية خالص 7 بلس 8 لما أقول لك كده هي 7 بلس 8 عادي خالص خالص يعني ايه هنا مثلا بنقول ايه 7 بلس 8 يبقى I'm going to count put the small number on my on my mind or on my head and count the small number on my hand and the big number on my head يعني 8 on my head and 7 on my hand after 8 put 7 on your hand طلعي كده 7 على ايدك after 8 يلا 9 9 10 10 11 لا لا طلعي 7 بس على ايدك 7 only كم هي 9 10 11 12
لا لا ايه، بصي لي يا حبيبي، بصي لي، انا هعمل كده، انا هعمل 7 9 10 11 and so on. يبقى ايه؟ the finger down not up. انا مش هقفل ايدي، انا مطلع ال 7 على ايدي. put 7 on your hand، طلعي ال 7 على ايدك، كاني بقول له كده. انا عندي هنا 7 stars 1 2 3 4 5 6 7 plus another 8 stars 1 2 3 4 5 6 7 8 all of the stars plus. how do I add كل دول ولا the big number on my mind and the small number on my hand. يبقى after 8، يلا معايا after 8، ها after 8 9 10 10 11 11 12 12 13 13 14 14 15. 15 لا انت متلخبطه يا ايه، put 7 on your hand again يا ايه، put 7، طلعي 7 حبيبي، put 7 on your hand. yes، الفينجر اللي هعده هنزله يا ايه، خلاص يلا after 8 9 9 نزلي فينجر، ايوه كده 10 11 12 13 14 15. yes ايوه نزلي ده. يبقى the sum is the answer is what 15. طب انا بعرف منين يا ميس count after to reach؟ انا بعرفها منين؟ لما بيكون عندي missing. يعني ايه بيكون عندي missing؟ يعني زي دي كده فيها missing. بصي بصي هنا عامله ازاي، شايفها في missing؟ يعني ايه في قبل البلس missing او بعد البلس missing؟ بس يعني حاجه مش موجوده missing. هنا هي دي اللي فيها count after to reach، انما الثانيه بلس عاديه خالص ما فيهاش اي حاجه. put the big number on my mind and the small number on my hand. okay ما تلخبطش بقى تاني يا ايه. okay اوكي. يلا يبقى 7 بلس 8 يبقى after 8 9 10 11 12 13 14 15. what is the number circle what؟ circle what 15. that's right circle 15. put circle on 15. okay يلا انا عايزك يا بقى تجيبي لي دي منتال، يعني منتال يعني بدماغي. لو عملنا 34 ماينس 10، انا مش لازم اعملها اول 4 ماينس 0، مش لازم اعملها واحده واحده. تفتكر لو 34 شلت منها 10، الفرق لو شلنا منها 10 تبقى كام؟ خلاص خلينا واحدة واحدة يا قلبي. 34 minus 10 equal، 34 minus 10 can you see ماشي 4 minus 0؟ يلا زي ما كنا بنعمل 4 minus 0 equal 4 4 يا ميس yes equal 4. 4 minus 0 equal 4 4. okay 3 minus 1 equal 2 equal 2. عرفتي بقى بنعملها ازاي؟ فكرتك بيها؟ يبقى 4 minus 0 equal 4. 3 minus 1 equal 2. again 4 minus 0 equal 4. 3 minus 1 equal 2. okay ايه؟ okay حبيبي؟ اوكي okay next question. السؤال اللي بعد كده السؤال اللي بعد كده yes next question ماينس ماينس minus اللي هو 22 minus 12. يبقى 22 minus 12 بعمل مين minus مين الأول؟ dot under مين؟ دوت اندر dot under توال 2 under 2 dot under 2 under the 1. يبقى 2 minus 2 تو ماينس تو كوال زيرو 0 yes and 2 minus 1 تو ماينس وان تو ماينس وان اكوال وان
Call one, what is the answer? What's the answer? عن ايه؟ The answer is what? Again, 2 minus 2 equals 10. يبقى زيرو. Sorry, 2 minus 2 equals 0. 2 minus 1 equals 1. What's the answer? تاني تاني. Okay, next question. What's the next question يا آية؟ يلا 53 plus 10. يلا يا آية، واحدة واحدة. يلا 3 plus 0 dot under 3 dot under 0. 3 plus 0 برازيلو هو برازيلو ايكوال 3 برافو عليك، equal 3. 5 plus 1 5 بلس 1 ايكوال 4 لو بلس قصدي ايكوال 6 equal 6. The answer will be 63. The answer will be 63. 63 طيب معلش اعملي لي اف دلوقتي، اعملي question اف اللي هو 6 plus 6. فاكره الدبل 6 plus 6؟ يلا 6 plus 6 equal what؟ 6 equal 10 or 12؟ 10 equal or eh 6 plus 6 10 or 12؟ 6 plus 6 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. 12! The answer will be 12. 12! طيب بصي بقى على question، برافو 12 that's right. Look at question E، بصي كده على question E، look at this question. هنا بقى the missing، يعني ايه missing يا ايه؟ يعني count after the small to reach the big. هعد بعد ال 7 to reach ال 12، after 7 to reach 12. يلا يا ايه close your hand، ارفدي بقى ايدك. after 7 to reach 12 count. Count، عدي. After 7. 8 9 10 11 12 12. ها، 13 what is this number؟ 5 number 5. Yes, that's 5. It's right. يبقى E is 5. شفتي بقى عملنا في الميسنج إيه؟ هي دي اللي بنعمل فيها closing our hands، بنقفل فيها إيدينا و count after the small to reach the big. Count after the small to reach the big. Okay حبيبي؟ طيب تعالي بقى find the missing، ده برضه missing، يبقى count after the small to reach the big. After what يا آية؟ After 7 to reach ايه؟ شايفة question 2a؟ question 2a حبيبتي، question 2a اللي هو find the missing. طيب شفتيها؟ اللي هو 7 هي قدامك يا حبيبي في الكتاب، احنا ما سبناش الكتاب. 7 7 plus what give me 13؟ دي بقى اللي بعمل فيها ايه؟ count after the small to reach the big. عشان فيها missing، يعني missing يعني حاجة مش موجودة. بيقول لك 7 plus what؟ 7 plus what give me 13؟ يبقى after 7 to reach 13. يلا after 7 8 9 10 11 12 6 13. 13 6 يلا في كم فينا على ايدك يا آية؟ آية 6 يا ميس 6 that's right. okay B 15 minus what give me 9، يبقى count after what to reach what؟ بعد بعد مين يا آية لحد ما اوصل لمين؟ 15 minus what give me 9 after ايه؟ after 9 افضل نايم to reach، يلا after 9 to reach what؟ افضل نايم 10 11 12 13 14 15
15. How many fingers in your hand? 6. برافو 6. اوكي same idea نفس الفكرة. سي after what to reach what after مين؟ 9 after small to reach the big يبقى after 9 شبك after 9 يا آية. 10 11 10 11 12 13 14 15 15 16 17 17 yes ها how many fingers in your hand ما عدتش على ايدي after 9 10 11 12 13 14 15 16 17 17 How many fingers? ايه برافو عليكي برافو دي بقى سهلة What plus 8 give me 18 ال 8 محتاجة لها ايه عشان تبقى 18 سهلة قوي لا 8 plus 8 16 8 plus what to give me 18 10 برافو عليكي 10 next question 9 plus 5 يلا احسبيها بسرعة 9 plus 5 40 Yes, equals 14. That's right. Now 13 minus 5. 2 minus 5. 2 minus 5. 5, 6. 13 minus 5 بعملها ازاي ايه؟ after 5 to reach 13 عشان I can't have 13 fingers انا ما اقدرش يكون عندي 13 fingers فبعمل ايه؟ count after 5 to reach 13 after 5 to reach 13 يلا after 5 After 5, 6, 7, 8, 9, yes 10, 11, يلا 12 12, 38, 13 8 برافو 13, عليك طب هنا بقى بعملها ازاي؟ ازاي؟ بعمل the ones minus the ones and the tens minus the tens okay Okay. يبقى هنا 3 minus 10 minus 10 sorry 3 minus 0 I'm sorry 3 minus 0 equal ايه؟ 3 minus 0 3 minus 0 3 minus 0 equal 3 3 minus 0 that's right 3 2 3 minus 0 equal 3 okay now 7 minus 1 7 minus 1 يبقى 60 what 60 what اقري 63 ماشي بعد كده ايه read it يبقى يبقى 3 minus 0 equals 3 7 minus 1 equals 6 طيب question D يلا يا أي 8 minus 8 plus 0 8 plus 0 question D 8 plus 0 بلا زيرو
8 بلس 0 ايكوالز وات؟ ها، ايه بلس زيرو؟ ايه بلس 8 زيرو؟ 8 يس، 3 بلس 1 3 بلس 1 ام 3 بلس 1 ايكوال 4. اكسلنت، شطورة يا اي، برافو حبيبتي، برافو. ناو نيكست كويستشن. Let's see next question. نحل بالصفحة ولا نحل اللي تحت؟ اللي هي ال story problem. يلا there are لسه كم ساعة حاسة تخلص؟ في story problem ها؟ اللي هي question 4. there are يعني ايش بقولك لسه كم ساعة الحكم تخلص؟ لسه ايه؟ لسه كم ساعة؟ لسه في 10 minutes، ما تقلقيش. يلا حبيبي there are، ها there are 14 books، فورتين بوكس. circle 14 ما تنسيش، circle 14 كم فورتين؟ on a desk هذا and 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 what، how many books on a shelf and six books on a shelf. and ايه؟ And انت عندك هنا 6 بوكس اون شيلف، مكتوبه 6 مش كده؟ عشان انا مش شايفه مكتوب ايه؟ 6 and 7 14 اون شيلف كام؟ يبقى how many books are there in all، يعني in all plus or minus. plus or minus less or minus all، كل البوكس اللي عندي how many books in all. how many books are 6 7 8 9 10 12 13 14 15 in all يبقى اعمل 8 plus ولا minus يا آية؟ انا عايزة بس ال sign plus or minus. 8 books 8 books 8 books I have 14 books in all means a plus. Plus 6 books. ايه بوكس يا مين؟ In all. In all. In all يعني كلهم. ايه بوكس ايه بوكس Not ايه 8. لا يا آية. Not 8. بوكس يا ميس؟ Plus. احنا بنعمل plus. See in 6 on my hand. يلا. After. After 6 sorry after من ايه؟ I have here. بصي حبيبي هنقولها تاني عشان ما تتلخبطيش. اجين اهي من اول وجديد. انت شايفه انا بعمل ايه؟ ايه شايفه الستبس دي؟ شايفه حبيبي؟ بصي انا عندي هنا 14 بوكس اون a ديسك. انت عندك ديسك، عندك مكتب عليه 14 بوكس. في الشلف يعني في الايه، في الرف بتاع المكتب كده في 6 بوكس. ان اول يعني اعملهم بلس، ان اول يعني اعملهم ايه بلس. انا عندي هنا 14 بلس 6 يبقى 14 in my mind and 6 on my hand، او اقدر اقولها 4 بلس 6 بس احنا لسه ما خدناش الكاري اب، فنقول 14 بلس 6 يبقى 14 in my mind and 6 on my hand. انت عامله 6 on your hand يا ايه؟ ايه طب يلا after 14 15 14 15 after 15 15 16 15 16 17 18 19 18 20 19 20. يبقى the answer is 20. بصي عشان ما نتلخبطش ما بين اللي فيها missing، انت دايما يعني انا شايفه ان انت بتتلخبطي، اللي فيها missing واللي فيها plus او minus عاديه. بشوف فيها هنا missing، شايفه هنا missing ولا هنا answer على طول عايز السم؟ مفيش ميسنج. اوكي يبقى هعمل بلس عادي. اوكي ايه طيب let's see another، let's see the other problem. تعالي نشوف اللي بعدها. ايه اللي بعده؟
اللي هي ذا اذر ستوري بروبلم اللي هي كويستشن 5. بيقول لك يحيى هاز، اقري بقى كويس، يحيى هاز 12 تويز. يحيى هاز هاو ميني تويز؟ 12 تويز. شايفه حبيبي؟ He gave some of them. انا مش عارف some of them يعني انا مش عارف كم واحده. خلاص يبقى 12 minus some of them يعني I don't know. I don't know how many toys. يبقى some of them دي اول ما الاقي some of them اعرف ان في missing، اعرف ان في ايه يعني missing، يعني حاجه انا مش عارفها. يبقى 12 minus what equal and the left with him is 3، يبقى equal 3. اه هنا بقى في ايه، هي في ميسنج ولا مفيش ميسنج؟ في ايه ميسنج في ميسنج ميسنج after 3 to reach 12. هنا بقى اللي هقول after 3 to reach ايه؟ واو after 3 يلا after 3 count after 3 عدي بعد 3 4 يلا يا ايه لا يا آية لا يا ميس يلا حبيبتي after 3 to reach 12 after 3 4 4 عرفنا منين؟ قال لي 12 he gave some of them. انا مش عارف some of them دول كام. 40 after 3 to reach 12 after 3 4 5 6 7 8 9 12 how many fingers in your hand. انا بعد بعد 3 لحد ما اوصل لل12. ليه عملنا كده؟ علشان في ميسنج. يبقى after 3 to reach 12 انا مش بعمل ماينس، انا بعمل count after 3 to reach 12. هي ماينس، لو قلت لك 12 ماينس 3 بكاونت after the small to reach the big. يبقى ناين after 3 to reach 9. برافو عليكي 9. طيب let's see next question، تعالي نشوف اللي بعده. نعم yes let's see. next question اللي هو في page 80. اللي هي بيكتوغراف هو ده صح؟ لا مش شيء مش دي؟ اه طيب استنى قناة واحد هي دي ايه؟ أنا يس بيج 5. يلا احنا شاطرين، انا هسيبه لك تعملي لوحدك اوكي. ماشي طيب هنا بقى بيقول لي تشوز ذا كوريكت انسر. انت عندك 7 بلس 5 ايكوال وات؟ يلا نحسبها بسرعه. مش put 7 on my mind 5 on my hand after 7 8 يلا after 7 يلا حبيبي 5 on your hand after 7 8 7 9 8 10 11 11 12. يبقى هنكتب 12 فوق دي 12 above 12 7 ثانية يا 12. ميس شاوريني عليها كده انا مش سامعه، شاوريني عليها اشاور لك عليها. حاضر اشاور لك عليها. اهي this one شفتيها؟ انهي دي انا مش فاهمة اي حاجة من انهي دي؟ الشرطة دي برضو مش اهو عارفة question 2a. question 2a اللي فوق اللي لا فوق ما انا قلت لك اللي فوق اعمليها لوحدك، اللي فوق اللي اعمليها لوحدك سهله. ما انا لسه قايله لك اللي فوق اعمليها لوحدك اتس ايزي، هي سهله. ماشي اوكي شفتي كده يا آية؟
ماشي كده شاف. اوكي يلا 7 بلس 5 بلس 5 7 يبقى افتر. put 5 on my hand after 7 8 8 9 9 10 10 11 11 12. 12 يبقى دي انا بعملها عاديه من my mind and my hand because there is no missing. يبقى هنا 12. يلا 2 minus 2 minus 0 نصير equal to 2 2 minus 1. 2 yes minus 2 1 minus 1 2 minus 1 2 minus 1 2 minus 1 equal 1. equal to 1 1 1 1 يبقى هنا 12 وهنا 12. the sign bigger or smaller or equal. ايه؟ bigger or smaller or equal. هنا 12 وهنا 12 يبقى equal ولا bigger ولا smaller. اكوال equal. برافو. okay next question. يلا 8 plus 0 ايه بلا زيرو هم ايه هم بلا زيرو اكوال ايه يس ايكوال ايه. وان بلا سيفن اكوال ايه برضه. برافو عليك. read the answer كده. what is this number 88 88. برافو. 15 minus 7. can I put 15 on my fingers. ينفع اطلع 15 على الفينجرز واخبي منهم 7 hide 7. 6 6 6 لا مش 6. count again after 7 to reach 15 after 7. يلا بسرعة. 10 10 11 12 11 12 12 30 15 13 14. 15 ها 15 15. what is the answer. the answer is what. no not 6. again يا آية again يا حبيبي. after 7 to reach 15 after 7 8 9 8 10 10 11 12 12 13 14 15 15. 16 what is the how many fingers what's the number. 8 8. yes 11 minus what give me 7. يبقى after 7 to reach 11 after 7 after 7 8 8. close 9 your hand after 7 8 8 9 10 11 9. ها 11 11. how many fingers 3 3 fingers ماشي what not 3 again 7 7 8 after 7 حبيبي 8 9 9 10 10 11 11. how many fingers 4 how many fingers 4. that's right. طيب 4 plus what equal 10. سهلة قوي. put 10 in your hand كده طلعي 10 على ايدك. شيلي من فوق هيا آية يلا 4 and what. ال 10 دي 4 and what. انت شايفة 4 and what 6. برافو. اللي بعده yes 8 plus 9 9 on your ma on your mind and 8 on your hand. يلا after 9 11 12 12 13 14 15 13 14 15 16. ها 15 18 17. لا ازاي عديتي لحد 18 ازاي. هي if 8 on your hand لو انت مطلعه 8 بس على ايدك هتبقى ايه 17. يلا هنا after to reach ولا لا. لسه ليه هنعمل after 6 to reach 13. فهميني ليه. اللي هي what plus 6 give me 13. لان فيها حاجه اسمها ايه missing. فيها ايه ايه missing missing. يلا after 6 to reach 13 after 6. يلا يا آية 7 8. هيا يا آية حبيبتي انت معايا 9 nine 10 10 11 10
12 12 13 13 How many fingers? 7 7 That's right. Let's read the story problem. تعالي نقرا ال story problem يلا. مازن مازن had 12 مازن 12 pounds pounds مازن has 12 had 12 pounds he she bought a candy they bought a candy candy 7 pounds 7 pounds were remainder with him remember was him اه يا ترى الكاندي دي بكام؟ لو مازن نزل وكان معاه 12 باوندز اشترى كاندي بعد ما اشترى كاندي هو ما سألش الراجل what is the price of the candy ثمنها كام؟ بص لقى معاه كام باقي بقى؟ 7 7 7 انا عندي هنا بصي يا حبيبي 12 برافو عليكي 7